السلام عليكم، شاهد هذا المقطع. السلام عليكم ورحمة الله وبركاته. ما نقول إلا ما يرضي الله. الحمد لله وإنا لله وإنا إليه راجعون. قدر الله ما شاء فعل. الحمد لله على لطفه. دعينا ربي، دعينا ربي، كبرنا، دعينا ربي، الحمد لله حبست. كنا حنموتوا كاع كيما رانا. كانوا رايحين كاع الفلايك يخرجوا كاع كيما راهم. هادو 50 فابور كانوا رايحين خوتي. لا حول ولا قوة إلا بالله، لا حول ولا قوة إلا بالله. هكذا خويا، لا حول ولا قوة إلا بالله. هاكم تشوفوا خوتي، الحمد لله، الحمد لله في أوله وآخره. قسما بالله يا خوتي غير لا قوة إلا قوة الله جل وعلا. عمرنا لا شفنا هذا الشيء، عمرنا لا شفنا هذا الشيء. واش نقولوا؟ هذا من ذنوبنا، هذه من ذنوبنا، هذه بما أصابنا، بما كسبت أيدينا. قسما بالله الذي لا إله إلا هو، هذه أصابتنا بما كسبت أيدينا، هذه بذنوبنا. الله المستعان. نبوء إلى الله عز وجل، نبوء إلى الله أننا أذنبنا وأسرفنا في الحرام وأسرفنا في كل شيء، ولكن الحمد لله الناس ما ماتتش هنا في خميستي. في خميستي مدينة ماتوا زوج، الله يرحمهم الله يغفر لهم، ومازال ما بانتش هكذا خوتي. واش نقولوا؟ قدر الله ما شاء فعل، لا حول ولا قوة. ربي يرحمنا، ربي يلطف بينا. وشنو كاين حاجة نهدروها نهدروها نهدروها، ما نديروا الفتنة ما والو. قسما بالله غير المسؤولين غير تسببوا فيها، والله الذي لا اله الا هو. المسبب الاول احنا ذنوبنا، والثاني المسؤولين الظلام هذو عصابة.